71 يىللىق زۇلۇم، ئىرقىي قىرغىنچىلىق ۋە زىيانكەشلىك. دۇنيا خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمانلارنى باستۇرۇشى ۋە ئاسسىمىلياتسىيە قىلىشىغا كۆز يۇمماقتا. 1949-يىلى بۇ زېمىن زالىم خىتاي كوممۇنىستلىرى تەرىپىدىن ئىشغال قىلىندى. شۇنىڭدىن باشلاپ ئۇ ئازاب، قان ۋە كۆز ياشلىرى بىلەن تولدى. 71 يىل ئۆتۈپ كەتتى. ئەمما شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئازاب-ئوقۇبىتى بارغانسېرى كۈچەيمەكتە. ئۇزۇن يىللاردىن بۇيان خىتاي ھاكىمىيىتى ئاستىدا ئېزىلىپ كەلگەن خەلق يېقىنقى يىللاردا يىغىۋېلىش لاگېرلىرىغا قامالدى ۋە ئىنسان قېلىپىدىن چىققان زىيانكەشلىكلەرگە ئۇچرىدى. ئۇيغۇر، قازاق، قىرغىز ۋە باشقا مۇسۇلمانلار زالىم خىتاي ھۆكۈمىتىنىڭ ئىرقىي قىرغىنچىلىق ۋە سىستېمىلىق ئاسسىمىلياتسىيە سىياسىتىگە دۇچار بولدى. 2020-يىلى 10-ئاينىڭ 1-كۈنى خىتايغا قارشى يەر شارى ھەرىكەت كۈنىنى تەشكىللىگۈچىلەر بايانات ئېلان قىلىپ، ھەممەيلەننى ئۆزىگە ئەڭ يېقىن جايدا ياكى ئىنتېرنېتتا ئۆتكۈزۈلگەن پائالىيەتلەرگە قاتنىشىشقا چاقىرىق قىلدى. ئەنگلىيە پارلامېنتىنىڭ ئاۋام ۋە كېڭەش پالاتاسى سودا قانۇنىغا تۈزىتىش كىرگۈزۈشكە مۇناسىۋەتلىك بىر قانۇن ماددىسى تەييارلىغان بولۇپ، بۇ قانۇن ماددىسى ئۇيغۇرلارنىڭ ئەنگلىيە ئالىي سوتىغا خىتاينىڭ ئۇيغۇرلارغا تۇتقان مۇئامىلىسىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئەرز قىلىش ھوقۇقى بېرىدىكەن. مەلۇم بولۇشىچە، مەزكۇر قانۇن ماددىسىغا ئاساسەن، ئەگەر ئەنگلىيە ئالىي سوتى خىتاي ھەرىكىتىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ھۆكۈم قىلسا، بۇ ئەنگلىيە ھۆكۈمىتىنىڭ خىتاي بىلەن بولغان سودا ئالاقىسىنى ئۈزۈشنى تەلەپ قىلىدىكەن. مۇھاپىزەت گېزىتىنىڭ خەۋەر قىلىشىچە، مەزكۇر قانۇن ماددىسى سابىق كابىنېت مىنىستىرى، ئەنگلىيە كونسېرۋاتىپلار پارتىيەسىدىن بولغان ئاۋام پالاتا ئەزاسى ئىيان دۇنكان سىمىس ئەپەندىنىڭ باشچىلىقىدا تەييارلانغان بولۇپ، قانۇن ماددىسى باشقا پارتىيە پارلامېنت ئەزالىرىنىڭمۇ قوللىشىغا ئېرىشكەن. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو مۇسۇلمان دۆلەت رەھبەرلىرىنى شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر ۋە زىيانكەشلىككە ئۇچرىغان باشقا مۇسۇلمانلار ئۈچۈن سۆز قىلىشقا چاقىردى. ئۇ ۋاتىكاننى زىيارەت قىلغاندا پاپا بىلەن كۆرۈشەلمىدى. لېكىن پومپېئو ئامېرىكا ئەلچىخانىسى ساھىبخانلىق قىلغان سۆھبەت يىغىنىدا خىتاب قىلىپ، خىتاي كومپارتىيىسىگە قەتئىي باش ئەگمەسلىككە، دىنىي ئەركىنلىك ۋە ئىنسانىي قەدىر-قىممەتنى قەتئىي قوغداشقا چاقىردى. پومپېئو مۇنداق دېدى: مەن مۇسۇلمان رەھبەرلەرنىڭ ئۇيغۇر ۋە قازاق، قىرغىزلارنى ئۆز ئىچىگە ئالغان زۇلۇمغا ئۇچراۋاتقان مۇسۇلمانلار ئۈچۈن گەپ قىلىشىنى ئۈمىد قىلىمەن. پومپېئو يەنە پاپا فرانسىسنى خىتاينىڭ دىنىي زىيانكەشلىكىگە قارشى تۇرۇش ئۈچۈن جاسارەت كۆرسىتىشكە چاقىردى. پومپېئو مۇنداق دېدى: دۇنيادىكى ھېچقانداق بىر جايدا دىنىي ئەركىنلىك بۈگۈنكى خىتايدىكىدەك باستۇرۇلمايدۇ. پومپېئو ۋاتىكاننىڭ ئامېرىكىغا قوشۇلۇپ، خىتاينىڭ دىنىي ئەركىنلىككە دەخلى-تەرۇز قىلىشىغا قارشى تۇرۇشى كېرەكلىكىنى ئېيتتى. ئۇ ۋاتىكاننىڭ خىتاي بىلەن تۈزگەن كېلىشىمىنى ئۇزارتىشىغا نارازىلىق بىلدۈردى. كانادا پايتەختى ئوتتاۋادا خىتاينىڭ ئۇيغۇرلارغا قاراتقان ئىرقىي قىرغىنچىلىقىغا قارشى نامايىش ئۆتكۈزۈلدى. كانادا پارلامېنتى ئالدىدا جەم بولغان نامايىشچىلار بۇ يەردە بايانات ئېلان قىلغاندىن كېيىن خىتاي ئەلچىخانىسىغا يۈرىدى. نامايىشقا ئۇيغۇرلاردىن باشقا يەنە خىتاي ئۆكتىچىلىرى ۋە ئۇيغۇرلارنى قوللايدىغان تەشكىلات ۋە شەخسلەرمۇ ئىشتىراك قىلدى. نامايىشچىلار خىتاينىڭ ئۇيغۇرلارغا قارشى ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتقانلىقىنى تەنقىد قىلدى ۋە بۇنى توختىتىشنى تەلەپ قىلدى. كانادا ۋە باشقا دۆلەت ھۆكۈمەتلىرىنى بۇ ھەقتە خىتايغا بېسىم ئىشلىتىشكە چاقىردى. يەنە بىر تەرەپتىن، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىشغالىنىڭ 71 يىللىقى مۇناسىۋىتى بىلەن بۈگۈن دۇنيانىڭ نۇرغۇن جايلىرىدا خىتايغا قارشى نامايىش ئۆتكۈزۈلمەكتە. ئىگىلىنىشىچە، ئەزەربەيجان ئارمىيىسى ئىشغال قىلىنغان يەرلەرنى قايتۇرۇۋېلىش ئۈچۈن قوزغىغان قايتۇرما ھۇجۇمىدا 2300 ئەرمېنىيە ئەسكىرى تالاپەتكە ئۇچرىغان. ئەزەربەيجان دۆلەت مۇداپىئە مىنىستىرلىقىنىڭ باياناتىدا توقۇنۇشنىڭ كېچىچە داۋاملاشقانلىقى بايان قىلىندى. باياناتتا مۇنداق دېيىلدى: 27-سېنتەبىردىن 30-سېنتەبىرگىچە 2300 ئەرمېنىيە ئەسكەرلىرى ئۆلدى ياكى يارىلاندى. تەخمىنەن 130 تانكا ۋە برونىك ماشىنا، 200دىن ئارتۇق زەمبىرەك ۋە باشقۇرۇلىدىغان بومبا سىستېمىسى، تەخمىنەن 25 ھاۋا مۇداپىئە سىستېمىسى، ئالتە قوماندانلىق، باشقۇرۇش ۋە قوماندانلىق قىلىش رايونى ۋە 55 ماشىنا ۋەيران بولدى.